اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل وسیم مشتاق ڈیلی لائف تے میں تہاݙا میزبان وسیم مشتاق۔ جی دوستو، اڄ میں حاضر ہاں ہک نویں ویڈیو دے نال۔ جی دوستو، اے جیویں کہ تساں ڄاݨدے ہو، پہلے تاں ایں ٹاپک تے کافی ویڈیو، ایں ٹاپک تے ویڈیو بݨ چکے ہن، یونس گرچانی تے آر جے مہوش دے بارے۔ پہلے وی میں ویڈیو کافی اپلوڈ کیتے ہن تے ایں چیز دا خاص طور تے معائنہ کرݨ دے بعد، مطلب ایندی چھان بین کرݨ دے بعد ہک چیز کنفرم تھئی ہے کہ ہک زندگی تے پہلے ڳئی ہے، جیڑھی وجہ کولے یا جیویں ہک مطلب ماں اپݨا نوجوان بیٹا کھو چکی ہے تے ݙوجھے کوں تساں کیوں تنگ کریندے ہو، کیوں او کریندے ہو؟ میں ڳالھ کریندا پیاں آر جے مہوش دی، کیونکہ تہاکوں آپ کوں پتہ ہے مسکان تے یونس آپس وچ ٻہوں محبت کریندے ہن، جیڑھی وجہ توں اگر انہیں دی کوئی مجبوری ہے یونس بھائی ہن دی، جیڑھی وجہ کولے انہیں خودکشی کیتی ہے یا انہیں کوں خودکشی کرݨ تے مجبور تھئے، لیکن ہر بندہ آر جے مہوش دے خلاف ڳالھیں کریندا پئے، انہیں کوں تنگ کرݨ دی کوشش کریندے، انہیں کوں کافی ڈسٹرب کریندا پئے۔ اڄ کل او کافی مطلب اپݨی لائف وچ ٻہوں ہی ڈسٹرب ہن تے ٻہوں ہی پریشان ہن۔ تہاکوں آپ کوں پتہ ہے اڄ کل مسکان دی حالت دا، مسکان دی حالت کیا ہے، کیونکہ اے حقیقت ہے کہ مسکان وی انہاں نال اتنا ہی محبت کریندی ہے جتنا یونس بھائی محبت کریندے ہن۔ کہ ہر بندہ ڳالھ کریندا پئے کہ ایندے وچ کون ذمہ دار ہے، کون قاتل ہے، کہ یونس دا والد یا آر جے مہوش یا مسکان زہرا۔ ایندے میرے اندازے تے کوئی قاتل کائنی۔ اگر اساں آر جے مہوش دے اتے ڳالھ کریندوں کہ او قاتل ہے تے ایندا کوئی پروف کائنی۔ ہر بندہ ڳالھ کریندے کہ انہیں اتنا ڈیمانڈ کیتے، اتنا ڈیمانڈ کیتی ہے۔ اگر انہیں ڈیمانڈ کیتی ہوندی تے اڄ انہیں دی اے مطلب جیڑھا انہیں کولے گھدا ہوسی پیسہ یا جیویں ہر بندہ ڳالھ کریندے نا، انہیں کوں لٹیا سی، لٹݨ وجوہات، اگر انہیں کوں لٹیا تے کتھاں رکھیا؟ تہاکوں آپ کوں پتہ ہے، او ہک یوٹیوبر ہے، یوٹیوب توں انہیں دی انکم تھیندی ہے۔ ہوں حساب نال انہاں دا 1.5 سال تھی ڳئے، مکان وغیرہ حالی تک وی ادھورا کھڑے پیا۔ تے میں ڳالھ کرینداں کہ یونس بھائی انہاں دے والد او ویڈیو بݨائی پئے ہن کہ انہیں دا اتنا خرچہ تھیندا، اتنا او کریندا، جیندی وجہ کولے انہیں وݙی ڈیمانڈ کیتی ہے۔ میں انہاں دے او ڳالھ کرینداں کہ اگر انہیں ڈیمانڈ کیتی ہوندی تے اڄ انہیں کولے کتھاں ہویا۔ میں کہیں دے خلاف کائنی ڳالھ کریندا پیا، نہ ہی میکوں کہیں نال خاص دشمنی ہے ذاتی، لیکن ہک حقائق ہن جیڑھے میں اوندے بارے ڳالھ کریندا پیاں۔ آر جے مہوش ماشاءاللہ او اپݨے علاقے دی ہے، بھیݨ ہے ساݙی۔ تے یونس او وی ٻہوں اچھے بندے ہن، ساݙے بھرا ہن، الحمدللہ انہاں نال کافی چنڳے تعلقات ہن۔ انہاں دے ڈیتھ تھیوݨ کولے پہلے کوئی ݙینہہ پہلے ملاقات تھئی ہے تے انہیں ڳالھ کیتی ہے، لیکن اتنا او مجبور ہی کائنا ہن کہ جتنا انہیں اگر مجبور کیتے کہ مجبور کیتے، ایں وجہ کولوں خودکشی کرݨی پئے ڳئی ہے۔ تھی سڳدے کوئی ٻئی ریزن we تھی سڳدی ہے انہاں دے ایندے وچ، یا کوئی ڳالھ اینجھی ہووے جیڑھی انہاں دے مائنڈ which ہووے تے انہاں کوں خودکشی کرݨ واسطے مجبور کریندی ہووے۔ تے جی دوستو، تے ہݨ مہوش کوں پریشان کرݨ چھوڑ ݙیو، کیونکہ ہک زندگی تے پہلے we already ختم تھی چکی ہے دنیا کولے، ہک ہستی پہلے ہی مٹ چکی ہے۔ تے ݙوجھے دے پچھوں اتنا کیوں ڈسٹرب کریندے ہو، انہیں کوں لائف وچ کیوں اتنا پریشان کریندے ہو کہ چلو۔ جی دوستو، فی الحال واسطے اتنا ہی کہ میں تاں بس آخر وچ اتنا ݙساں، آکھساں کہ تساں نہ پریشان کرو کہیں کوں، نہ کہیں تے جھوٹے الزام لاوݨ دی کوشش کرو، ہک ٻئے تے الزام لا کے ٹائم ویسٹ کرو۔ جی دوستو، ملسوں ہک نویں ویڈیو وچ، تب تک میکوں ݙیسو اجازت، والسلام۔